السلام عليكم ورحمة الله وبركاته، حياك الله، صباح الخير، كيف حالكم؟ انتم زين؟ تمام. اقول لك انتم يشتري سامان من سوق الاين مشان اوبر نص نص صح؟ هذا فطرة، في فطرة ما بدي زبالة. اوكي، هذا نفر ساي غلط. شوف نفر هذا، انا شوف، انا ساي فطرة، شوف انا اتنين مشتري، هذا فطرة مالنا، هذا فطرة مالنا. شوف هذا واحد طاول، واحد شوية قصير. شوف هذا كله سامان ما ساي discount. هذا نفرات تقول سامان مال تحت كله في discount نص نص، مال فوق ما في، ما ساي discount كله. انا اشتري من تحت كله. شوف انتم، okay، discount كله سامان ما ساي discount. انا اول ما ساي check انتم في فطوره. هذا نفرات ساي حرامي هذا. شوف هذا ساي discount، هذا ساي discount، هذا ساي discount. شوف هني ما ساي discount فوق، هذا رقم 11 ما ساي discount. بعد شوف هذا ساي discount. شوف هذا رقم 9 25 ما ساي discount، رقم 25، رقم 26 ما ساي discount. انا اشتري من تحت كله، انا جيب سامان من فوق ما يجيب انا اي شيء. شوف بعد شوف هذا رقم 44، هذا ما ساي discount، رقم 44 ما ساي discount. بعد شوف هذا رقم 47 ما ساي discount. انا اشتري سامان، انا اشتري سامان مشان محل، عشان هذا انا اشتري زيادة. انا ما حصل فايدة. شوف فايدة ما صار discount، هذا خسارة مالنا. حتى شوف ما انتم فطورة ما بدي زبالة. okay، فطورة ما في، ما يقدر ساي كلام هناك. بس شوف فطورة تاني مالنا، هذا فطورة تقريبا 3 متر طويل. هناك في بعد هذا طاول زيادة صح. شوف هذا رقم 2، هذا رقم 2 ما صار discount. بس شوف انتم زيادة وسط اول مرة هذا ساي discount رقم 1، بعدين داخل ما صار discount في زيادة سامان. شوف هذا رقم 9 ما صار discount. هذا نفرات، هذا نفر مال سوق كله قول، هذا مال تحت كله في over نص نص، لكن انا جيب سامان من تحت كله. شوف هذا رقم 32 ما صار discount، ما صار discount. شوف هذا رقم 36 ما صار discount. علين هذا فطرة طاول زيادة ان شاء الله. انتم اعرف علين انا شو خبر مشان انتم. انا ان شاء الله روح، انا ما حصل فرصة، انا وقت في فرصة روح ان شاء الله هناك.